ان جو پٽ نبي جو غلام هو، اصحابي. هيڏي خيال ڪر فقير هيڏي خيال ڪر. هيڏي ابا هيڏي. سبحان الله. ڀلي هڪڙي محبت ۾ سوڙها ٿي ويو ته مزو ٿئي. ميدان ڪشادو آ دل ڪشادي ٿي وڃي. هيڏي خيال ڪيو رسول الله جي محبت رکڻ وارو عبيد الله بن ابي منافق هو، رئيس المنافقين. ان جو پٽ وري نبيء جو سچو غلام. نه ٿا ڳالهايو، نه ٿا ڳالهايو. هن دور ۾ به ته ائين آهي نه هڪڙو پيء وهابي ته پٽ سني، وري پٽ پيء سني ته پٽ وهابي. سلسلو ٿو ٿئي ۽ هڪڙا وري اهڙو شروع ڪيو اٿن، اهڙو ڪم شروع ڪيو اٿن جو هڪڙو پٽ سني، ٻيو وهابي، ٽيون شيعو، ٽيون اهل حديث، چوٿون جماعت المسلمين. اڙي ڀاء هي ڇا؟ چي سڀني سان گڏيل هجون. اها به منافقي. الله بچائي اها به منافقي. چئو الله بچائي آمين چئو. کلي آمين چئو. حسيني جي دل تي قمبر واري جي نظر آهي ان ۾ نفاق هوندو ئي ناهي. هيڏي ته جو فرماء، عبيد الله بن ابي مرڻ جي مر. چئي ٿو پنهنجي پٽ کي ته تون منهنجو چوڻ نه ورتو، نبي سائين جو غلام ٿيو آن، تون وڃ ۽ مان مري وڃان ته رسول الله کي چئجانء ته خميس پنهنجي ڏي ته مون کي ڪفن پارائجانء. هاڻي هن جي ان ۾ به نيت کوٽي هيس ته رسول جبو نه ڏيندو ته منهنجو پٽ مان وانگي ٿيندو. منافق مرندو آ نه ته به آخري تائين کڙ هنئي ويندو آ. جنهن جي جهڙي عادت چپ ٿي ويو. هو وڇون پيو پاڻي ۾ ٻڏي، وڇون. ته ڪمي ڏنس هيٺون پاسو کڻي پاڻي کي ٽپايائينس ته ڪمي ٿي چئي ته وڇون کي ته تون ته ڏنگ هڻندو آن مون کي ڏنگ نه هنيون ڇا؟ چيائين ڇهه ڏنگ هنيامانء پر هڏو هئي مٿو. چپ ٿي ويو. بابا جنهن جي جيڪي فطرت اهي اها ان مون نه ويندي. نه ٿا ڳالهايو اها ان مئون نه ويندي. توجه ڪر نبي جي پيار ڪرڻ وارو هاڻي آخري ۾ به پٽ کي چئي پيو وڃي هي جيڏي مهل مو حضور جي خدمت ۾ آيو سهڻا منهنجي بابي وصيت ڪئي آ ته جبو ڏيو ته مان پنهنجي بابي کي ڪفن پارايان منهنجي دلبر نبي فرمايو ته صاحب ڪفن ڏيان ها جبو ڏيان يا نه؟ هن منهنجي چاچي عباس تي جنگ بدر ۾ ٿورو ڪيو هو، جڏهن منهنجو چاچو عباس قيد ٿي آيو هو، قميص به ڪانه هئي ۽ ان عبيد الله بن ابي منهنجي چاچي کي قميص ڏني هئي، مان ڏيان يا نه؟ حضرت عمر سائين عرض ڪيو ته منهنجا حبيب منافق زندگي سڄي مخالفت ڪئي اٿئي، منهنجي آقا فرمايو ته عمر! منهنجو لباس هن منافق کي فائدو نه ڏيندو، پر هڪڙي ڳالهه آ، سوڙا ڪهڙي؟ فرمايائون ته هزار منافق هن جي تڏي تي ويٺو آ، منهنجو لباس جيڏي مهل اتي پهچندو، هزار منافق مان محمد جي شفقت ڏسي ڪري پڪا اصحابي غلام ٿي ويندا. ڏاڍيان ڏاڍيان منهنجو لباس منافق کي فائدو ڳالهاء منافق کي فائدو اري منافق ڀلي مديني ۾ مري. مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه ٺٽي وارا بزرگ. چئو نه سبحان الله. آواز نه ٿو اچي کلي چئو سبحان الله. ۽ اهو ڪامل بزرگ آ جيڪو مديني شريف ۾ ويو هو رسول الله کي سلام ڏنائين ته رسول الله پنهنجي روضي مان فرمايو هو ته وعليڪم السلام يا محمد هاشم. ته اتي محمد هاشم گهڻا ها، هن چيو ماکي سلام، هن چيو ماکي سلام، هن چيو ماکي سلام، چئو ته الڳ الڳ سلام ڏيو ته جواب ڇا مليو، وعليڪم السلام يا محمد هاشم تتوي، او ٺٽي وارا محمد هاشم، مان محمد جو توکي به سلام. ان پنهنجي ڪتاب ۾ هڪ واقعو لکيو آ، ٿورو غور سان ٻڌجو. ڪتاب ۾ واقعو لکيو آ بزرگ ته جڏهن منهنجي مديني پاڪ ۾ حاضري ٿي ته اتي حرم پاڪ ۾ هڪ الله جو ڪامل ولي جنهن سان منهنجي ملاقات ٿي. مان ان کان پڇيو. ته گهڻو ٽيم ترسيو آن. چيائين ته زندگي قبلا اتي گذاري آ. منهنجو مرشد به اتي حرم ۾ هوندو هو. مان ان سان ئي زندگي گذاري. پڇيومانس ته ڪا مديني جي منظر جي ڪا ڳالهه ته ٻڌاء. چيائين هڪ دفعي مان پنهنجي مرشد کي عرض ڪيو ته قبلا ڪو مديني جو منظر مون کي ڏيکاريو. مون کي پنهنجي مرشد فرمايو ته رات جنت البقيع ۾ رھ ۽ صبح جو اچجانء پوء مان توکي ٻڌائيندس. جيڪو ڏسين ته چئجانء. چيائين رات جو مان جنت البقيع ۾ رهيم، اڌ رات جنت البقيع مان بدبو اچي وئي، ايتري قدر جو منهنجو سينو پيو ڦاٽي. ڏٺم هڪڙا شخص آيا، قبرون کوٽڻ لڳا. وري گڏهه آيا، ان گڏهن تي لاش رکيائون، لاش رکي ڪري روانا ٿيا ۽ ان کان بعد وري خوشبو ٿي وئي، گهوڙن سهڻن گهوڙن تي لاش کڻي پيا اچن، خوشبو ٿي وئي آ، اهي لاش گهوڙن تون لاهي اتي دفن ڪندا پيا وڃن. سائين اهو رات جو مان منظر ڏٺو آ، صبح جو پنهنجي مرشد سان حرم ۾ ڳالهه ڪئي آ، قبلا مان رات هيئن ڏٺو آ، منهنجي مرشد فرمايو ته پٽ جيڪي مديني ۾ رهندا آهن، رسول الله سان محبت نه رکندا آهن، حضور سان منافقي ڪندا آهن، گستاخ هوندا آهن، پوء دفن به جنت البقيع ۾ ٿيندا آهن. الله رات جو ملائڪ موڪليندو آ ته انهن جا لاش هتئون ڪڍرايو ۽ جيڪي عاشق پنهنجي پنهنجي ملڪ ۾ تمنا ڪندا آهن ته مولا اسان جو موت مديني ۾ ٿئي، اسان جي مزار جنت البقيع ۾ ٿئي، الله جا ملائڪ هنن بي ادبن جا لاش هتئون ڪڍي اوڏهين اماڻيندا آهن، عاشقن جا لاش کڻي جنت البقيع ۾ رکندا آهن. عشق مصطفيٰ جس ڪي سيني ۾ هي وو ڪهان ڀي رهي وو مديني ۾ هي. هئي هئي عاشقا هميشه تمنا رکو ته مولا موت مديني ۾ ڇي. هٿ مٿي کڻي چئو آمين. کلي چئو آمين. اسان جي قبر جنت البقيع ۾ ڇي چئو آمين. مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو ته عاشق ڪٿي به مرندو آ نه ان جو جنازو اوڏهين کڄي ويندو آ. ڀلي اتي منافق مري. ڳالهاء ڳالهاء خدا جو قسم آ هڪڙي شهر ۾ نالو نٿو کڻان متان ڪنهن کي بار پئي. هڪڙي شهر ۾ سائين غل محمد شاهه بادشاهه نور الله مرقد هو گاڏي هلائي پيو. ابا سائين جن آڏو ويٺا هي عاجز به غلامي ۾ هو. دعوت تان موٽياسي، رستي تي ان ڳوٺ جو وڏيرو بيٺو هو. سائين جي گاڏيء جو اڳ وتئين، قبلا جنازو رکيون ويٺا هون، جنازو پڙهايو. سائين جن، ابا سائين جن جنازو پڙهايو. جنازي پڙهائڻ کان بعد جن مهل منهن ڏٺوسين نه، منهن ته. اهو هو صحابه جو منڪر. سمجهو ٿا نه منهنجو ڳالهائڻ. صحابه جو منڪر. جنازو ته ٿي ويو. جيڏي مهل گاڏي ۾ هلياسي ته سهڻي سائين گل محمد شاهه بادشاهه نور الله مرقد هو. بابا سائين کي عرض ڪيو ته ابا هي ته صحابه جو منڪر هو. صحابه جو منڪر هو ابا هي ته ڇٽي ويو. هي ته ڇٽي ويو. پاڻ فرمايو ته پٽ نه ڇٽندو. بابا سائين کي چيو سائين گل محمد شاهه جو جهڙو عقيدو خدا جو قسم آ ڪنهن وٽ ڪونهي. سائين گل محمد شاهه فرمايو ته بابا توهان جنازو پڙهايو پوء به نه بخشي. پاڻ فرمايو اهو ئي بابا سائين جن عبيدالله بن ابي وارو مثال ڏنو. پاڻ فرمايو ته پٽ هي صحابه جو منڪر هو، جنازو نه پڙهون ها، هو بدظن ٿين ها، جنازي واري کي ڪجهه نه ملندو، جيڪي جنازي ۾ شريڪ آ اهي ان شاء الله تعالي راهه تي اچي ويندا. ڏاڍيان. ڏاڍيان، هٿ مٿي کڻي چئو. حسين آباد ۾ جاچوسي ڪرڻ وارا، منافقي رکي اچڻ وارا ڪجهه نه ملندوئي. ڪجهه نه ملندوئي. ۽ جيڪو ڪجهه مليو آ هن عاشقن کي مليو آ. جنهن کي مرشد جي در تان مليو آ هٿ مٿي کڻي سبحان الله چئي. هنن عاشقن کي مليو آ عشق مصطفيٰ جس ڪي سيني ۾ هي وو ڪهان ڀي رهي وو مديني ۾ هي. ڪا گيا هي ڪوئي. نعري تڪبير. نعري رسالت. نعري.